لاڑکانہ تھانہ باڈہ ءِ حد ءُ بند نوائی دمگ ءَ چار چک آپ ءِ تالاب ءَ بڈتگ ءُ بیران بوتگاں۔ زانگ بہ بیت گوستگیں روچ ءَ بیگواہ بوتگیں چار چکانی لاش آپ ءِ تالاب ءَ چہ برآمد بیتگاں۔ اے ویل لاڑکانہ ءِ تحصیل ڈوکڑی ءَ پیش اتکگ، اودا کہ چاریں چک گوں وتی مات پتانی ملگ ءِ واستہ کھیتانی نیمگ ءَ شتہ بوتگاں۔ لاڑکانہ تھانہ باڈہ ءِ حد ءُ بند نوائی دمگ ءَ چار چک آپ ءِ تالاب ءَ بڈتگ ءُ بیران بوتگاں۔ زانگ بہ بیت گوستگیں روچ ءَ بیگواہ بوتگیں چار چکانی لاش آپ ءِ تالاب ءَ چہ برآمد بیتگاں۔ اے ویل لاڑکانہ ءِ تحصیل ڈوکڑی ءَ پیش اتکگ، اودا کہ چاریں چک گوں وتی مات پتانی ملگ ءِ واستہ کھیتانی نیمگ ءَ شتہ بوتگاں۔